كمي كأنهم كرات خاتي زازانتا أبزلكم وسلامكم بصح اندابلكم لما أنت خان زازانتا حيزنا لكم تماني سناس لزلنا لايك انداقبركم كتكهاتلو بزاقات أمي اندا تلابخو نابتا زانتا كم حالفكم إذن أثرت جزي دقاقي ما موبايلا اندات عزبت ناي سامي مدنغاي أقلا أسي ولا كله ما أسو تخفيتو سامي كأتو سلزر آيات ولابكا انت تحقوست حقوسا كتحب اندا فتنت أوي مسخا كتمل قد إلى حتى تدوم مس ليدو شانا كنمل أمسينا كمي بح زبل جزي يحلي فمسيلكي آتي فقري كم قوي مثلا أين بران مسبلا هرق أنا كتقاس أصل زي كالت كيركي بحنجريو مصا كنا إليو كمو إلو تزاري بوانبر نسوس وريدو تقرسالون سلازنبرت أب حانتي غزا أمسيوم آتا سامي نايبا حق هادها مثل ديا فقري جميركا والاس ناي كتحرق إلكا يخا إدو قدف الناس كداخل ملخو أحلفني نمدك أسيو كحلف قبل بكدانو حز أبيلا سامي بجاه حق نقران نسبلتو أنا زقرمني كجمر نأخذ بك أساب أيكون كنتلو داينا بركة أصل دما أتيز قبركي وتكبر كمسأل أخي جيروني هجي كتقدفن له نسبلا فهنياتو أبسالون كلا جبت بلدمو مثل سلاقات سالات بقالي زقاقز اللخو تأكيبون بزيد لتي أبزي مريتي آدي كم زأمسوني بزح بدل كم زوردني كنقروني روني زي كون زي وألكو مخنات نجيري زفت وسب كخسر آتاناتي أدلسي كندا يخفئيو كم زخما يزرخا بسب يحلود هجس انت يخون هذا نقص لك رد علي زك السب دمانسيو اندا سمعخو رعاخوس كخسرو كخسر زي قبو سب يكسر لخو اندا بلد أمست مثال الكلام كمي أمسيخي لود حفتي اندا بلد سامي كألسلا سمعت كاي ترد ما أصو مدكس إيو كفيتا نتي تليفون كاب أزنو منت إلى آتسيا سو أبيلا نابت آرات سندوتم انت تقبر زلا اندا بلد سلستقرمه ولا حدا زروا كامل سئلو كأزواج مرة سامحوي ولو كأتي زفت سمكون أجر كبير أنت خنقنا يقرأ يقبر ليمو نحتو فقرخا حجها قبل بجخ هربلني مسكال أقول له كنكا كحاسب خلقو وشتيك أسألن بقومة عندما فقرأ يوسخلو مسبلتو لبي حدش هيوات مقراف كفيتا لسلا زيقده فني مسبلا عطا سامحوي ود سب أي قاقنديو سب حطيت أي سرح عندي مش كل بمحرات يقريت الزازم عند دولة خلام موبايلو دمز أسماءات ليديات دول زلا إدو بجاخس كقدفني ليدون أي كتراكب زت فأتو عمتات مقاس قليل كوينو قرم كتس أنس جمرت قال بقالي طبيعة حر إلاس أي سمون سالستيك شندحا نفس خط رحبا أي تحسابي عند دولة كلهم زل إلاس لاس عن التليفون تقاطعت سامي ولاكو مثلي دافق أنت زي حلوهم كل ملو أبقمت إيتو كاب إيدن ريحو مسعى كتسلو سينيوم أمو أنا أنت يكون مسبلتو عيفلتكن حاوخ عندي أبقونا خمزة لخو أي ترسعي هجي كأللو كابز كفلو دوكتوتسي مسبلا بقى چاكين كأمريكا مالدي أو أنس بخازي تولركو أنت ولد مسس إلى وصاد مدنكا سنت دنگصتو كغنا ገጽ ከሕባይደሌን እኳድ አበንጻሩ ናብሊዳ ደወለ የግዳስ ምስካል ተዛረብ ስለዝነበረት መስመር ተተሐዘለ ዝብል ድምጽ ሰምዐም ሊድያ ምስ ሓደ የፍቅረኪ እንዳበለት ተኻኽ ዘበላ ወዲ ምስዓት ዘርብ ዘላ ከም ተፈቶ ንዳ አጸቢቀ ይፈልጥ ግና እድላይ ገበርካን እቲ ዘፍቅሮ ዝነበርኩ ወዲ ፍቅረ ተቀቢሉስ ከስተማቅሮ ጀሚራለኹም አታንስኻ ክትርዳእን ዘይትፈትን نعي طرح باي تعامل نايتوال حق زربا نحتها قبلو انداولكو بقى
በዚህ ተቀዲምካ ኣይተሓዘለ ጥራሕ ክብለካ ዝኽእል ንምንታይ ተስፋ ትሕብል ነርኪ ኣነ ኣይኮን ዝብለካ ነይረ እምበር ተስፋ ሂበካ ዲ ኣይክቕበፅኒ ድኻ ኢልካ ኣነ መቼም ነጊረካ ኣለኹ ጊዜኻ ብከንቱ ኣይተባኽን እዚ ንወዲ ከምዝን ይእል ኢላ ቴሌፎን ዓፀወት ኤደን ብንብዓታ መትርዓስ ክትጠልቂ ፈፂማ ሰላም ከይበለት ኣውቂ ሓታ ከም ተካእለ ጊዜን ቁርሲ ክትገብረሉ ኢላ ካብቲ ዓራት ክትወርድ ተረኣየትን ብኡ መጠን ድማ ርእሳ ከፍንቀል ቁርቢ ተሪፍዎ ከምዛ ዋዛ ንሳሚት ስእኖ ምሕላ ፈፂሙ ቀሳናት ሓዋን ናብ ኣዲስ ኣበባ ኢላ ካብታ ማዕበቕ ቤታ ዝነቐለትላ መዓልቲ ደጋጊማ ረገመታ እምበርካ ካብታ እግራ ዘረገፀትላ ሰዓት ጀሚራ ክሳብዛ ሰዓት ሽግር ጥራሕ ስለዘጋጠማዩ ኣብቲ ዓራት ኮይና እንዳዕለበት ከላ ቴሌፎና ድምፂ ስለዝገበረት ኢዳ ሰዲዳ ሄኖክ ዝብል ምስር ኣይት ተቐብል ኣቢላ ሄሎ ሄኖክ ደሓንዶ ምስ በለቱ ብድኹም ድምፂ ደሓኒ ኤዱ በሊ በቃ እቲ ጉዳይ ፕሮሰስኪ ካብ ሎሚ ክንጅምር ኢና ተዳለዩ ምስ በላ ሃራ ኢላ ዘረባ ከብዝሐት ቴሌፎና ዓፀወት የግዳስ ክትገብር ድያስ ክትብል ግና በቲ ዘላቶ ደረጃ ትውስናይ ትመስልንያ ሄኖክ ናብ ኤስሮም ደዊሉ ሃራይ ከም ዝበለቶ ምስ ነገሮ ሃጎስ ወሰን ሰኣነሉ ናቱ ፕሮሰስ ተወዲኡ ድሌቱን ኣይሰሙን ሰለስቲ ኤደን ናብቲ ዝኣቶ ሃገር ጠብ ክትብለልዩ ናታ ጉዳይ ኣብ መዕለቢ ከብፅሐ ፈፂሙ ካብቲ ሃገር ክወፅእ ዝሕሰብ እዩ እንተ ዝኾኑ ምሱ እንተ ዝማልአ ምፀልአን እቲ ምንታይሲ ብዘይ ቃል ዓለም ንመጀመርታ ግዜ ነብልቡ ዘፍቀራ ሰብ ንሳ ስለ ዝኾነት እምበር ቅድሚ ኤደን ህይወቱ ንቅድሚ እዩ ፍቅሪ ኣብ ቅድሚ ዋጋ ይነበሮን ብገንዘብ ኣሕዋቱ ይበልዕ ይሰቲ ደስ ምስ ዝበሎ ከዓ ኣምፂፁ ይሓድር በቃ ኣኸለ ዝምእዶ ከም ዝግበር ጌርካዶ ኣፍቂረካ ገለመለ ዝብሎ ሰብ ኣይፈቱ ነይሩ ግና ንኩሉ መዓልቲ ኣለዎ ክበሃል ሓቂ እዩ ጊዜኻ ተፀበ ይብሉ ለባማት ጊዜ የልዕል ጊዜ ድማ ይደርቢ ሕጂ ኣፍ ልብኻ ነፊሕኻ ንሰባት እንዳነኣካ መንከማይ እንዳበልካ ክትጓዓዝ ትጸንሕሙ ኣብዚ ተፀበኻይ ጊዜ ድማ ኣብ ማይ ዝኣትወት ኣንጫዋ መሲልካ ኢድ ሰብ ትፅበሉ ሰዓት ይመፅእ ካብ ኮነ ምእንታ መመሰሊኻ ይትከውን ኣስፊሕኻ ምሕሳብ ናይ ለባማት ምርጫ እዩ ስለዝገበካ ጥራሕ ዝብላዕ ሳእነ ሰብ ከም ዘሎ ከትዝንግዕ የብልካን ሃብታም ስለዝኾንካ ጥራሕ ንዘይብሎም ክትፍንፍን ኣይግባኣን እዩ ሰብ ወዲ ሰብ ስለዝኾነ ጥራሕ ኣሚንካ ሚዛናዊ ኮንካ ምስ ትጓዓዝ ኩሉ ጊዜ ናትካ ፀገይ ኮይኑ ክሕግዘካ እዩ ስለዚ ፍትሓዊ ዝኾነ መንገዲ ምጓዓዝ መስክሩለይ ዘየድልዩ ኣገዳሲ መስርሕ ናይ ሂወት እዩ ሳሚ ኣብ ቀድሚኡ ዝጸንሖ ቆራሪጹ ክወፅእ ክብል ኤደን ቀሲላ ካብ መደቀሲኣ ተሲኣ ብምርካብ ስማዓ ሳሚ ፕሮሰስኪ ሎሚ ክንጅምር ኢና ኣብዚ ኢሎምሎ ክገብር ዶ ዋላ ሰንታይ ምስ ሓተተት ሳሚ ከምዛ ሓንደበታይ በርቂ ዝሓርሙ ሰንከል በልበለ ንኣኻኺ ምስ በለቱ ኣፍጢጡ ምጥማት ምስ ኣብዝሓላ ጽቡቕ ግበር ሓረ ኢልዋ ግድፏ ወፀ ክትስጉመይ ተረኣይትን እኳድ ኣብ ኣንጻር ረውሽላ ኣብቲ መሬት ኣለበት ናይ ባሓቁ ኣምሪሉ ማለት ድዩ ኣንታቲ ሓቂ ነግሬዶ ዕድለይ ክፍትን በቃ ዝፈቶ ሰብ ንሱ ክሕሰንኡ ኣይበቀን የምባል በዓለይ ካብ ቅድመይ ከረሕቆ ወይ እቲ ዕድለይ ክንደይ ከፊ እንዳበለት ተማዊታ ተሲኣ ናብ ክፍላ ጎሰስ እንዳበለት ኣምራሐት ሳሚ ዋላኮ ካብቲ ካንሸሎ ሓሳብ ክግበር ኢልዋ እንተወፀ ኣብቲ ደገስ ልቡ ሓፍኮፍ ትብል ነበረት ይምሰልዩ ሊድያ ዝብል ዘሎ እምበር ልቡስ ብዘይ ንጣብ ጥርጥር ምስዓይ ዘሎም ሽዑ ግዲ ካብ ቅድሚ ክትስወ ተራእይዎ ነፍሱ ግንብልብ ስለ ዝበሎ ኣይኮን እንዳበለ ከይተረድኦ ናብቲ ፅርግያ ስለ ዝኣተወ
ካብተን ጽሉላት ሓንቲ 3 እግራ ናይ ሰብ መጓዓዛ መኪና ብናሓረት ትኸድ ስለ ዝነበረት ሂባ ስለ ዝሓደገቱ ዝርግሕ ክብል ግዜ ኣይወሰደን።